خاران ءَ ایس ایچ او سٹی محمد قاسم ءِ کوش ءِ ہلاپ چیف چوک ءَ زہرشانی نندانک ہلاس کنگ بیتگ۔ ویل ءِ ہلاپ خاران شہر ءَ دربندیں ہڑتال کنگ ءُ زہرشانی نندانک جنگ بیتگ۔ مہلوک ءَ نندانک ہلاس کنگ ءِ جار جتگ، ویل ءِ پلگاریں پٹ ءُ پول ءِ لوٹ کتگ۔ گوستگیں روچ ءَ سلاہ بندیں مردمانی نیمگ ءَ چہ تیرگواری ءَ شہید بیوکیں خاران سٹی پولیس تھانہ ءِ ایس ایچ او محمد قاسم ءِ نماز جنازہ خاران بازار قبرستان ءَ وانگ بیتگ۔ نماز جنازہ ءَ پیسریگیں صوبائی وزیر میر عبدالکریم نوشیروانی، قبائلی ءُ سیاسی عمائدین، اعلی پولیس افسران ہوار بازیں مردم ءَ شرکت کتگ۔ کوئٹہ ءِ دمگ سریاب روڈ ءَ ناشناسیں مردماں گاڑی ءِ سرا تیرگواری کتگ۔ پولیس ءِ ردا تیرگواری ءِ آسرا یک مردمے ٹپی، ٹپی مردم طبی کمک ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ ویل قومی دژمنی ءِ سبب پیش اتکگ۔ علی اصغر ءِ بیگواہی 24 سال سرجم بوتگ۔ کوئٹہ وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ کیمپ ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ علی اصغر ءِ چک ءَ گوشتگ، منی کماش ءِ بیگواہ بوگ ءَ 24 سال گوستگ۔ آ سیاسی کارکنے بوتگ۔ اولی رند ءَ جون سال 2000 ءَ آوار جنگ بوتگ۔ 14 روچ ءَ پد رہا کنگ بیتگ۔ پدا 18 اکتوبر سال 2001 ءَ ڈگری کالج کوئٹہ ءِ دیما چہ آوار جنگ بیتگ۔ اوستہ محمد ءَ گوں سندھ ءَ ہمگرنچ کنوکیں مزن دگ پرشت پروشی، چریشی ءِ سبب ءَ لکھاں مسافر جیڑہانی آماچ اَنت۔ دگ باز جاہ ءَ چہ مزنیں کنڈ مان اتکگ، چریشی ءِ سبب ءَ کسانیں سفر ءَ مردم کلاکانی کلاک لگی۔ مہلوک ءَ چہ سرکار ءَ لوٹ کتگ اے دگ جوڑ کنگ ءِ واستہ گامگیج زورگ بہ بیت۔ سبی ءَ گرماگ ءِ ہلاس بوگ ءُ سارتیں گواتانی کشگ ءُ زمستان ءِ بندات بوگ ءَ گوں چائے ہوٹل ءَ مہلوک ءِ رش گیش بوتگ۔ مہلوک ءِ گوشگ اے سارتیں موسم ءَ چائے جتائیں تام ءُ لذت۔ بلوچستان اسمبلی ءِ دیوان 20 اکتوبر ءَ اسمبلی ہال ءَ لوٹ کنگ بوتگ۔ اعلامیہ ءِ ردا دیوان محکمہ منصوبہ ءُ ترقیات ءُ محکمہ ماہیگیری ءِ درگت ءَ جستانی پسو دیگ بیت۔ ایم پی اے مولانا ہدایت الرحمان پولیس اہلکارانی تنخواہ ءِ گیشی ءِ سرا توجہ دلاؤ نوٹس پیش کنت۔ کراچی شہر مزنیں کساس ءَ افغان پناہ گیراں جاہ کتگ، بلے 45 سال ءَ پد پاکستان سرکار ءَ افغان پناہ گیرانی واتری ءِ عمل بندات کتگ۔ اے عمل نوں سست روی ءِ آماچ اِنت۔ کراچی ءِ دمگ کیمپ 33، سہراب گوٹھ ءُ ناردرن بائی پاس ءِ وڑیں دمگاں انگت ءَ مزنیں کساس ءَ افغان پناہ گیر موجود اَنت۔ کشمور ءِ مہلوک کم نہادی سواری آسراتی ءَ چہ زبہر اَنت۔ خوشحال خان کٹک ایکسپریس ریل کورونا ءِ دور ءَ بند کنگ بیتگ، چیزے وہدے کہ بحال کنگ بیتگ۔ خوشحال خان کٹک مدام لیٹ اِنت۔ پاکستان پیپلز پارٹی چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ، دیمروی منصوبہانی سرا سندھ سرکار ءِ دلگرانی بابت ءَ بنجاہی سرکار ءَ سرپد کتگ۔ ما وش ایں کسے کراچی ءِ واستہ کار بکن، ہرچ دیمروی ءِ کارے بی، 18می ترمیم ءِ درچ ءَ بی، مڈل ایسٹ ءِ جاور ءَ مانیٹر کنگ ءَ ایں۔ مڈل ایسٹ ءَ بوتگیں پیشرفت مزنیں سوبمندی یے۔ چیف جسٹس پاکستان یحییٰ آفریدی ءِ چیردستی ءَ سپریم جوڈیشل کونسل ءِ دیوان، ججانی باضابطہ اخلاق ترامیم کثرت رائے ءَ چہ منظور کنگ بیتگ۔ جارانک ءِ ردا کونسل ءِ دیوان بوتگ، اولی دیوان چیف جسٹس لاہور ہائی کورٹ عالیہ نیلم، چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ سرفراز ڈوگر شریک بوتگ۔ شنگکاری وزیر عطا تارڑ ءَ انکشاف کتگ، سیکورٹی فورسز شمالی ءُ جنوبی وزیرستان ءَ خوارج گل بہادر گروپ ءِ ہلاپ پسہی کاروائی ءَ 11 ءَ چہ گیش ناشرکار جتگ۔ 48 کلاک ءِ جنگ بندی ءِ نیام ءَ افغانستان ءَ چہ ناشرکار پاکستان ءِ سرا ارش ءِ کوشش کتگ۔ انٹیلیجنس بیس آپریشن ءَ 60 ءَ بگر 70 ناشرکار ہوار، آئی ءِ سروک ہم جنگ بیتگ۔ پاکستان مسلم لیگ نون ءِ راہشون سینیٹر رانا ثناء اللہ ءَ گوشتگ، مئے پالیسی باز واضح اِنت، ما کسی ءِ سرا ارش ءَ آوار نہ بیں۔ مسلم لیگ نون سیاست ءَ فروغ دیگ ءِ جماعت اِنت، مسلم لیگ ہچ ہم سیاسی جماعت ءِ سرا بندش جنگ ءِ حامی نہ اِنت۔ پنجاب حکومت ءَ بنجاہی یک مذہبی جماعت ءِ سرا بندش ءِ درخواست کتگ۔ پنجاب ءِ شہر اٹک ءَ کار ءُ ٹرک ءِ نیام ءَ ڈک ورگ ءِ آسر ءَ زالبول ءَ ہوار سئے مردم بیران۔ ریسکیو بنشون ءِ ردا خوفناک ویل تحصیل جنڈ ءِ گاؤں تراپ ءَ پیش اتکگ۔ ویل ءِ جتائیں سمت ءَ چاروکیں ٹرک کار ءَ چہ ٹکر وارتگ، دو زالبول ءَ ہوار سئے مردم بیران بیتگ۔ ویل ءَ چار چک ءَ ہوار شش ٹپی ہم بوتگ۔ کوئٹہ ءِ دمگ بروری عیسیٰ نگری ءَ دو نودربر نذیر بلوچ ءُ وہاب بلوچ آوار جنگ بوتگ اَنت۔ آئی ءِ کہول ءِ مردمانی گوشگ اِنت، 17 سالی وہاب بلوچ ءِ سیادی چہ پسنی ءَ، آ کوئٹہ ءَ وانگ ءَ بوتگ۔ نذیر بلوچ ءِ سیادی چہ مستونگ ءَ، آ دوئیں آوار جنگ بیتگ اَنت۔ شمالی وزیرستان ءَ گوستگیں روچ ءَ کھادی پوسٹ ءِ سرا فتنہ الخوارج ءِ بزدلانہ وت کش ارش ناکام جوڑ کتگ۔ سیکیورٹی بنشون ءِ ردا فتنہ الخوارج ءِ ناشرکارانی خودکش حملہ ءَ سے زالبول، دو چک بیران بیتگ۔ چیئرمین پی ٹی I barrister گوہر ءَ گوشتگ کہ علی امین گنڈاپور ءِ وڑیں باصلاحیت راہشونانی سرا فخرے۔ بانی پی ٹی I ءَ آئی ءِ شریں وڑاں خراج تحسین پیش کتگ۔ علی امین بانی پی ٹی I ءِ وژن ءِ ردا صوبہ ءَ اقدامات کت کنت، عوامی گہبودی، انصاف، وت واکی ءِ منصوبہ علی امین گنڈاپور ءِ ترجیح بیتگ اَنت۔ اولی بر خیبر پختونخوا 200 ارب کلدار چہ گیش سرپلس بجٹ دیگ ءِ سرا سوبمندی بوتگ۔ اسلام آباد ءَ برطانیہ ءِ ہائی کمشنر جین میریٹ ءَ نائب مزن وزیر ءُ دری کارانی وزیر سینیٹر محمد اسحاق ڈار ءَ گوں گند ءُ نند۔ ربالکار ءِ ردا گند ءُ نند ءَ پاکستان ءُ برطانیہ ءِ نیام ءَ دو نیمگی سیادی ءِ دیمروی، انوگیں اعلی سطح ءِ روابط ءِ سرا اطمینان درشان کنگ بوتگ۔ اسحاق ڈار ءَ پاک برطانیہ سیادی یکشل ءَ گہتری ساڑتگ، گوشتگ دوئیں ملکانی نیام ءَ کمک ءِ نوکیں موہ موجود اَنت۔ افغان عبوری حکومت ءِ درخواست ءِ سرا پاکستان ءَ جنگ بندی ءِ توسیع کتگ۔ خبر ایجنسی ءِ ردا افغان طالبان رجیم ءَ پاکستان ءَ چہ جنگ بندی ءِ توسیع ءِ درخواست کتگ۔ جنگ بندی ءِ توسیع دوحہ مذاکرات ءِ اختتام ءَ کنگ بیتگ۔ زانگ بہ بیت پاکستان ءُ افغانستان ءِ نیام ءَ بندات بیوکیں جنگ ءِ 48 کلاک ءِ عارضی جنگ بندی ہلاس بیتگ۔ پاکستان ءُ چین ءِ نیام ءَ ثقافتی ورثہ ءِ کمک گیش کنگ ءِ واستہ معاہدہ طے کنگ بیتگ۔ بنجاہی وزیر اورنگزیب ءُ چینی کلچرل کونسلر چن پینگ ءِ نیام ءَ معاہدہ ءِ سرا دستخط کنگ بیتگ کہ معاہدہ ءِ مول ءُ مراد دوئیں ملکانی نیام ءَ ثقافتی ورثہ ءِ تحفظ گیش کنگ ءُ درقانونی کھدائی ءُ نوادرات ءِ اسمگلنگ ءِ ہلاپ مشترکہ کوششانی سرا تپاک ہم کنگ بیتگ۔ کوئٹہ ءِ دمگ جان محمد روڈ ءِ سرا ناشناسیں مردماں تیرگواری کتگ، چرشی ءِ آسرا یک مردمے بیران بیتگ۔ پولیس ءِ ردا کوش ءِ سبب زانگ نہ بیتگ، لاش ءِ پجار خالد ءِ نام ءَ چہ بیتگ۔ تحصیل لیاری ءِ دمگ پھور سپٹ ءِ نزیک مکران کوسٹل ہائی وے ءِ سرا تیز رفتار کار ءُ ٹریکٹر ءِ نیام ءَ ڈک ورگ ءِ آسرا دو مردم بیران، چوشکہ زالبول ءُ چک ءَ ہوار سے مردم ٹپی۔ ریسکیو بنشون ءِ ردا لاش ءُ ٹپی ڈسٹرکٹ ہیڈ کوارٹر ہسپتال اتھل ءَ سر کنگ بیتگ اَنت۔ خیبر پختونخوا ءِ دمگ بنو مغل کوٹ sector security forces intelligence based operation ءِ نیام ءَ فتنہ الخوارج ءِ دو اہم ناشرکار جتگ۔ سیکیورٹی بنشون ءِ ردا جنگ بوتگیں ناشرکار طارق کچھی گروپ ءِ سرگنہ طارق کچھی ءُ ایشی ءِ ساتھی حکیم اللہ عرف ٹائیگر ہوار بوتگ۔ بنشون ءِ ردا طارق کچھی گروپ گوستگیں 2 سال ءَ چہ تخریب کاری ءَ سرگرم اِنت۔ پاک افغان بارڈر تورخم گوستگیں 7 روچ ءَ چہ بند اِنت۔ چرشی ءِ سبب ءَ دوئیں ملکانی نیام ءَ بیپار ءُ پیدل آمد ءُ رفت سرجم ءَ معطل اِنت۔ سیمسری کش ءُ چیل ءِ سبب ءَ تورخم شاہراہ ءِ سرا گاڑیانی مزنیں قطار لگتگ، جبکہ مال بردار گاڑی ءِ لڈتگیں سامان ہم ہراب بوگ ءَ اَنت۔